تربت ءَ بیگواہیں شمس بلوچ بازیاب، دومی نیمگ ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز کیمپ ءَ 4916 روچ سرجم۔ پنجگور ءَ پولیس اسٹیشن ءِ سرا دستی بمب ارش۔ بلوچستان ءَ دگہ دگہ واقعہاں دو مردم بیران ءُ پنچ زدگ۔ ایشاں سرحال، من چہ آساپ آن لائن ءَ مہلب بلوچ۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجے، جنوری ءِ 11 تاریخ ءُ روچ چارشنبے۔ دلگوش کنیں سرجمیں حالاں۔ تربت ءَ بیگواہیں شمس بلوچ بازیاب بوتہ۔ شمس بلوچ ءِ ماسٹر صالح محمد 6 جنوری ءَ چہ تربت ءَ بیگواہ کنگ بوتگ کہ مروچی بازیاب بوتگ ءُ لوگ ءَ سر بوتہ۔ دومی نیمگ ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما بیگواہیں مردمانی بازیابی ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کیمپ ءَ 4916 روچ سرجم بوتہ۔ بلوچستان ءَ مردمانی گار ءُ بیگواہی ءِ واقعہ کم نہ بوتگاں۔ مسنگ پرسنز ءِ کیمپ ءَ گار ءُ بیگواہیں مردمانی سیاد ءُ وارث نشتگاں۔ لہتے انچیں مردماں کہ آ چہ اولی روچ ءَ کیمپ ءَ گون آں ءُ آہانی عزیز ءُ سیاد انگت ءَ گار آں۔ بازیں انچیں است کہ آہانی مردم بازیاب بنت، آ کیمپ ءَ چہ رواں، بلے آہانی جاہ ءَ نوکیں مردم گراں۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ راہشونانی گوشگ ایں کہ داں یک مردمے گار ءُ بیگواہ ایں، آہانی جد ءُ جہد برجاہ بی۔ پنجگور ءَ پولیس اسٹیشن ءِ نزیک ءَ تراکے بوتہ۔ پولیس بنشون ءِ ردا ناشناسیں مردماں سٹی پولیس تھانہ ءِ پیشگاہ ءَ دستی بمبے چگل داتہ ءُ تتکگاں۔ چہ بمب تراک ءَ کس ءَ ہچ نہ بوتہ، یک سرکاری گاڑی ءَ نقصان رستہ۔ تراک ءِ توار انچو ترند بوتہ کہ دور دور ءَ شتہ۔ پولیس ءَ واقعہ ءِ بابت ءَ پٹ ءُ پول بندات کتہ۔ بلوچستان ءَ دگہ دگہ واقعہاں دو مردم بیران ءُ پنچ زدگ بوتہ۔ حالانی ردا خضدار ءَ ناشناسیں مردماں عرض محمد نامیں مردمے لوگ ءِ تہا تیر جتگ ءُ کشتہ۔ خضدار ءَ نیو بس اڈہ جالوان کمپلیکس ءِ نزیک ءَ موٹر سائیکل ءُ مزدا گاڑی ءِ ڈوک ورگ ءَ یک مردمے زاہد احمد مرتگ ءُ یکے جنید احمد زدگ بوتہ۔ دگہ واقعہے ءَ اتل ٹریفک ءِ قضائی ءَ چار مردم گوں جنین ءَ زدگ ایں۔ ریسکیو بنشون ءِ ردا زدگیں مردم طبی امداد داتگ ءُ گیشتر علاج ءِ واستہ کراچی ءَ دیم داتگاں۔ بلوچستان ءَ مہلوک گران بہائی ءَ تکانسر آں ءُ مردمانی گوشگ ایں کہ آرت ءِ تنگی ءُ وردنی چیزانی قیمتانی گران بوگ ءَ آ مشکلانی دیمپان آں۔ کوئٹہ ءَ وردنی چیز، سبزی ءُ آرت ءِ نہاداں ہر روچ ءَ پر بوگ ءَ مہلوک زہرشانی کنگ ءَ لاچار ایں۔ حکومت سرکاری قیمتانی جار جنت، بلے مارکیٹ ءَ پدا چیز اے قیمت ءَ نہ رساں۔ یوٹیلیٹی اسٹوراں آرت ہوں دست نہ کپی۔ کیچ، خضدار، کوہلو ءُ بلوچستان ءِ اے دگہ ہلک ءُ میتگاں گران بہائی ءَ مہلوک پریشان ایں ءُ آہانی گوشگ ایں کہ ہر چیز چہ آہانی دسترس ءَ دور بوان ایں۔ حکومت ءِ پرائس کنٹرول کمیٹی وتی کرد ءَ پیش داشت نہ کنگ ءَ ایں ءُ سوداگر ءُ دکاندار دل ءِ تب ءَ وتی قیمت ءَ ہر چیز ءَ بہا کنگ ءَ آں۔ بلوچستان یونیورسٹی ءِ موجودہ مالی بحران ءِ بابت ءَ جوائنٹ ایکشن کمیٹی ءِ زہرشانی برجاہ ایں۔ یونیورسٹی ءِ استاد، آفیسر ءُ کاردار چہ گوستگیں 3 ماہ ءَ پگار، ڈی آر اے، ہاؤس ریکوزیشن ءِ فنڈانی واستہ تکانسر آں۔ دوشنبہ ءَ بوتگیں زہرشانی ءَ راہشوناں گوشتہ کہ اگاں مئے پگار زوت دئیگ نہ بوت، گڑا ما یونیورسٹی ءَ ہڑتال کنیں ءُ ڈیپارٹمنٹاں قبل کنیں۔ داں مئے جیڑہ گیش ءُ گیوار نہ بی، ما ہمک روچ زہرشانی کنیں۔ زہرشانی کنوکاں 2 گھنٹہ ءَ سریاب روڈ بلاک کتگ، پدا وائس چانسلر ءِ کارگس ءِ دیما نندانک جتہ۔ آہاں گوشتہ کہ شرم ءِ گپ ایں، 3 ماہ گوزگ ءَ پد ہوں بلوچستان یونیورسٹی ءِ کاردار چہ پگار ءَ زبھر اَنت۔ بلوچستان ءَ جنینانی سرا تشدد ءِ واقعہ گیش بوتگاں۔ 2022 ءَ 66 جنین کشگ بوتہ۔ 2021 ءَ کشتگیں جنین 57 بوتگاں۔ غیر سرکاری گل عورت فاؤنڈیشن ءِ حساب ءُ دادانی ردا 2022 ءَ 95 جنینانی سرا تشدد ءِ واقعہ ءِ رپورٹ اتکگاں۔ غیرت ءِ نام ءَ 19 جنین جنگ بوتہ، سئے جنین ءَ لوگ ءِ جاوراں تنگ اتکگ ءُ وتکشی کتہ۔ 2022 ءَ دو جنین اورش جتہ۔ نوں درملکی ہال۔ ایرانی بلوچستان ءِ شہر زاہدان ءَ 20 سالی ورنائے سزائے موت دئیگ بوتہ۔ ویب سائٹے ءَ شنگ بوؤکیں ہالانی ردا 20 سالی کامبیز خروت زمین ءِ بابت ءَ کرپشن ءِ سبب ءَ سزائے موت اش داتا۔ ویب سائٹ ءِ ردا اے ورنا لٹ ءُ کٹ اش کتا ءُ وکیل دارگ ءِ اجازت ہوں دئیگ نہ بوتا۔ دومی نیمگ ءَ ایران ءِ سیکیورٹی فورسز ءَ تہران ءِ ہفت حوض ءَ زہرشانی کنوکانی سرا تیرگواری کتا۔ میڈیا ءِ رپورٹ آتکا کہ زہرشانی کنوکاں ایران ءِ جبر ءُ زوراکی ءِ ہلاپ ءَ مہلوک ءَ زہرشانی کتا۔ ایران ءَ زہرشانی ستمبر ءِ ماہ ءَ ترک جنینے ءِ اخلاقی پولیس ءِ دستا بیرانی ءَ پد بندات بوتگاں کہ انگا برجاہاں۔ اش اتاں انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارے مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا مہلب بلوچ ءَ بدئے اجازت۔ شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔